بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث موضوع یک ہنچیں یک حالتی بابتا انت کہ آ حالت تہا انسان وتی رب قریبا انت اور آ حالتا باید انت گیشا چہ گیش دعا بلوٹی اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم ہم داتا کہ آ حالتا انسان کہ بی آ حالتا گیشا چہ گیش دعا بلوٹیت۔ و لا شک آ حالت کہ ہستیں سجدہ حالت انت۔ وہدے کہ انسان نماز تہا سجدہ کنت، آ اللہ گورا قریب انت، ہنچو کہ صحیح مسلم حدیث انت۔ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ ارشاد فرمائنی، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، اقرب ما يكون العبد من ربه وهو ساجد فاكثروا الدعاء۔ نزدیکتر انسان چہ وتی ربا نزدیک بیت، معنی ہمشی کہ اللہ رحمت و اللہ فضل کہ ہستیں، ہمائی نزدیکا بیت، آ حالت سجودا انت، وهو ساجد، آ سجدہ انتہا انت۔ فاکثروا الدعاء، اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم دا کہ گیشا چہ گیش دعا بکن وتی سجدہ انتہا، وتی واسطہ دعا بکن، وتی مات و پتانی واسطہ دعا بکن، وتی چک و عیالانی، وتی سیاد و دوست و عزیز و وارثانی واسطہ، سرجمیں مسلمانی واسطہ دعا بکن، پرچا کہ اے حالتا انسان اللہ نزدیکا انت و اللہ رحمت و اللہ فضل نزدیکا انت۔ و لا شک اے حالت کہ ہستیں، اے یک سببے بیت کن کہ آ انسان دعا قبول ببنت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بداں۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔